چاروکاں، من خیر جان خیرل، خیر جان آرٹ اکیڈمی گوادر، ڈوریا ٹی وی ءِ نیما چہ دیوان باتیل ءِ ساہگ ءَ۔ باتیل ءِ ساہگ مئے ہما دیوان ایں کہ ادا ما گوادر ءِ کوہنیں جاگہ و ہندانی یا گوادر ءِ نوکیں جاگہ و ہندانی بابت ءَ معلومداری و آہانی بابت ءَ ڈاکومنٹری فلم ما شمارا ریکارڈ کنیں و پیش داریں۔ و اے دیوان ءِ تہا ما گوادر ءِ ہما شخصیتانی سرا ڈاکومنٹری ہم بنائینیں، شمارا پیش داریں، انچو کہ ما اسماعیل کیپک ءِ سرا یک ڈاکومنٹری بھی بنائینتا اور اسماعیل کیپک ءِ گوں منا ما گند و نندی دیوانے ہم کتا۔ و ہمے سلسلہ ءَ مرچی مئے اے دیوان ءِ تہا یک مہمانے موجود ایں، نی منی دیما نشتگ، واجہ صالح محمد۔ صالح محمد ءَ شما درست زانے کہ صالح محمد نادرا آفیس ءَ کارا انت، سرکاری ملازم انت، شما درا زانتی۔ بلے مرچی مئے اے دیوان ءَ آئی مقصد آئی ءِ اے ملازمت و سرکاری ملازمت یا نادرا آفیس ءِ بابت ءَ نہ انت۔ شما بلے باز کم مردم زانتا کہ استیں آئی ءَ فن اور آرٹ ءَ گوں چکدیں مزنیں سیادی ءِ، چکدیں مزنیں محبتے استیں۔ چونکہ واجہ صالح محمد گوادر ءَ نشتہ، گوادر سورگدل ءَ ڈوریا ءَ ہمدا نشتگ، ہمدا پیدا بیتا، مزن بیتا۔ کسانی ءَ چہ واجہ صالح محمد ءَ فلمانی انچیں شوقے بیتا، فلم بینی انچیں شوقے بیتا کہ ہمے فلم ءَ اے تاج محل سینما ءِ آپریٹر تک کتا۔ ما اے جست کنیں کہ واجہ صالح محمد یعنی چون اتکا آ سینما ءِ آپریٹر بیتا، پدا فلمانی گونا ہمے محبت ءَ آ مرچی جاوید شیخ فیڈریشن ءِ چیئرمین انت و دنیکا تک آئی ءَ فلمانی گونا، پاکستانی فلمانی گونا خاص کر مزنیں محبتے است و محبتے داری۔ سورگدل اور ڈوریا یک مزنیں تفریحگاہے بیتا تاج محل سینما۔ تو یک مزنیں مدتے ادا چلتا، مردمانی زندگی سرا آ اثر انداز بیتا تاج محل سینما۔ تو اے ڈاکومنٹری ءِ یک حصہ ئے، اے مرچیگیں صالح محمد ءِ انٹرویو ہما ڈاکومنٹری ءِ یک حصہ ئے، بلے چونکہ صالح محمد ءِ وتی جند ءِ وابستگی گوں تاج محل سینما ءَ، گوں فلم انڈسٹری ءِ محبت ءَ ہمکہ مزن ایں کہ آئی ءَ ما الگ یک بہرے کنگ ءَ اور شنگ کنگ ءَ نی انٹرویو شکل ءَ، اور پدا اے تاج محل سینما ءِ ڈاکومنٹری ءِ حصہ ئے ہم جوڑ بیت۔ تقریباً تاج محل سینما ءِ کہ بنگیج ءِ آغاز بیتا، تقریباً مارا آ ٹائم ءَ مارا سن یاد نہ باں، بلے تقریباً 73 ءِ دور بیتا، 1973۔ اے ٹائم ءَ کہ کار شروع انگا نہ بیتا تو اے جاگہ یک پٹے بیتا۔ اے دیما پل بیتگاں، پشتا کہ استیں ہمے جاگہ بیت۔ تقریباً منی عمر آ ٹائم ءَ 12 یا 13 سال بیتا۔ تو ہمیدا بلاک جنگ بیتا، ہمیدا مزدور ہمیدا اتکا بیتگاں کار کتگ۔ یک ٹانکی بیتا، ادا مئے میتگا آپ ءِ ورگ ءِ گولیں برزیں ٹانکی بیتا۔ آمد ما دیستا ایشی ٹالی ءَ گون بیتا، اتکا بیتا ہمیدا آپ ءِ زیرگا 2 گیلن، 3 گیلن گون بیتگی۔ گڑا ما آمد ءِ گوما شتگیں، ہمے جاگہ چارتگاں کہ ادا استیں سینما ءِ بندگ بئیگیں۔ تقریباً 74 ءَ منی انداز ءِ مطابق ءَ اے سینما استیں مکمل بیتا و تعمیر بیتا۔ ابتدا بھی بیتا یک، ہو سکتا ہے یک پنجابی یا انگلش فلم، انچو مردم گوشگیں، بلے ما اے ٹائم ءَ تاج محل ءَ زیادہ فلم بھی نہ چارتا، نہ شتا، نہ اتکگیں۔ بلے تاج محل استیں مشہوریں ندیم نیشو ءِ یک فلمے نادان، یا استیں یا کراچی ءَ پاکستان ءَ ڈائمنڈ جوبلی کتا و باز یک کامیاب فلمے نادان، بلے انچو میں اشکتا 74 ایں سن، ٹھیک ہے؟ 74 ایں، بلے ما فلم نہ چارتا نادان۔ تو ما ہمے درمیان ءَ منی دل فلم چارگا سک بند بیتا، گڑا مئے ہمساہگے کاکا غلام کننتی، آ فلم چارگا روگا بی، گڑا منی مات گوشی تو روگا ئے، منی صالح ءَ بر گوں فلم ءَ تاج محل ءَ۔ یک فلمے بیتا پنجابی ءِ سدیر فردوس ءِ پتر دا پیار۔ پہلا رندا ما تاج محل سینما ءِ توکا نشتگاں، فلم ما چارتا، تو سینما ءِ ماحول ما دیتا کہ ادا اکا مردم کئیت ایں سینما ءِ توکا فلم چاری، اور تاج محل ءِ توکا منی پہلا فلم ہمے بیتا، پتر دا پیار ما چارتا۔ پدا من گڑا فلم نہ چارتا ایدا تاج محل سینما ءَ۔ کہ ما کسان بیتگاں، ما فلم سینما ءَ بزاں نہ شتگاں۔ یک وقتے پدا کئیت ایں 1976 ءَ گڑا ما کایاں سینما ءَ۔ جالا یک بکسے بی، ہمدا جو لیڈیز ننداں، تقریباً سینما ہال ءِ توکا 19 لیڈیز ءَ چہ گیشتر اودا نہ نندی۔ ما ہمے لیڈیزانی آپ داتا او پردہ، فلم چالو بیتا، ما پردہ استیں پچ کتا۔ فلم بریک بیتا یا انٹرول بیتا، ما پردہ پدا بند کتا۔ بلے زیادہ تر ادا اسماعیلی و بنگی بلوچ بیتا، گوادر ءِ لوکل مردماں بھی فلم چارتا، بلے مئے میتگ ءِ مردماں جنین نہ بیتگ۔ ہمے ٹائم کہ ما خیر کمو مدت ءَ ادا ہمیشی توکا کار کتا، بکسے گا آپے داتگاں، کارے داتگاں، بلے ما ادا وتی میتگ ءِ مردم پجا نیارتگاں، جنین مئے میتگی نہ بیتگاں، ما پجا نیارتگاں۔ ہاں، انچیں شپا من یاد ہے کہ یک شپے وحید مراد ءِ فلمے لگتا، جال، ندیم ءِ پلے بوائے بیتا، او مامدلی وحید مراد ءِ خدا اور محبت عید ءِ ٹائم ءَ لگتا، گڑا ہمکرا جنین اتکا، اے بکس ءِ توکا جاگہ نہ بیتا، اے جنین برزا گیلری ءَ پدا نادینتگ انت۔ اے دو، اے سئیں بزاں واقعہ من دیستگاں۔ اے گیلری پورا یا ہمینچو سیٹ گیلری ءَ مان بیتا، ادا جنین نشتہ بیتگاں۔ اور صاف ظاہر ہے، اشکیں کوجا بنگی نہ باں، گوادر ءِ لوکل جنین ہمے فلم چارتا بیتا، باز جنین اتکا۔ کرمن منا کسانی ءَ چہ پوسٹر سک چارگ ءِ شوق بیتا، اور ادا پوسٹر کجا لگتگاں بیتگاں زیادہ تر؟ یکے استری والا دکان بیتگاں، یکے حجام بیتگاں۔ چوشیں چائے و نگن ءِ ہوٹل ءِ توکا پوسٹر اکرا نہ لگتا بیتا، نے نہ بیتا۔ ہما یک حجامے بیتا یا استری والے بیتا، اے ایشانی چپ و چاگردی اشکیں پوسٹر بیتگاں۔ تو مئے کار ہمے بیتا، اشکیں من نہ بیتگاں، مئے خدا دات بیتا، رسول بخش بیتا، نبی بخش بیتا، ایشاں بھی پوسٹر سک چارگ ءِ شوق بیتا۔ ما شتگیں اے دکان ءَ پترتگیں، ایشی پوسٹر چارتاں، آ حجام ءِ دکان ءَ پترتگیں، اودا پوسٹر چارتا۔ ہمے پوسٹر چارگ ءِ مارا سک شوق بیتا، بلکہ فلم ما اکر نہ چارتا، زیادہ پوسٹر چارتا۔ پدا ما ہستیں کسانی ءَ وتی البم بنائیتا، اخباری کٹنگ زرتا، البم بن جتگاں، نزانتگاں بلے کئے کئے، بلے ما انچو جتگاں، نی ما چی کتا، لیب کتا ایشانی سرا۔ بیا تئی، اے منی فلم ہے، تئی فلم ہے، تئی فلم ہے چکا کواں فلم اتکا، منی فلم ہے کواں فلم اتکا۔ تئی ہمائی ہے کہ استیں اشتہار سرا مردم کہ زیادہ بیتاں، گوشتا، چا مئے فلم تے رش ہیں، تئی فلم ما کس نیستیں۔ پدا ما ہمے کس کسانی دیرگندانی توکا ریل مان کتا، گونڈو آرتا نادینتگاں، بیا فلم شمارا پیداریں، فلم بچارتا۔ یعنی کہ فلم انچو مئے ذہن توکا بیتا، سک شوق بیتا، و مئے گپ، ہرچ گپ توکا فلمی گپ زیادہ بیتگاں۔ ہمے البم ما انچو دل سکا ایر کتگاں، دوست بیتگاں۔ پدا رندا ما کم مستر بیتگیں، زانتیں، گڑا ما رسالہ گتا، ونتا، معلومات حاصل کتا۔ پدا مارا ہمکرا شوق بیتا، ما استیں زرتا ہمے پوسٹر، اخباری کٹنگ، پدا وت استیں پلسن ءِ سرا بنائینتگاں، پوسٹر ءِ اندازہ کتگاں، کلر ملر داتگاں اور دریگانی دیما جاتگاں، اے فلم ءَ ابھی، اے فلم مرچی لگتا۔ او بالکل دومی روچ بیتا، پدا اے ڈیٹ کتا، دگہ یکے لگائینتا۔ او میتگا مئے مردم گوستگاں، مارا خراب بھی گوشتے، گوشتی، کاراں چے گنوکاں چی کنگا۔ بلے مئے شوق بیتا، ما انچو کتا، مارا دوست بیتا، دگہ مارا خرابی ءَ گوں واسطہ نہ بیتا، ما جنگ کسی گوں نہ کتا، ما ہمے چاریں پنچیں بیتیں، ما ہمے کار کتا بیتا۔ تو ہمے وجہ چہ ما اے سینما اتکگاں، وہدے ما برزا شتگاں، انجن روم ءَ چارتا، ہمودا لکھتا، اے سینما ابتدا کہ استیں تاج محل ءَ 1974 ءَ بیتا، ما ہمے دیتا، ہمودا لکھتا بیتا۔ نی ما زانتا گڑا 1974 ءَ اے سینما استیں مکمل استیں، ایشی ابتدا بیتا۔ ما ادا پدا رندا ہمدا کار کتا، پدا جال ما یل داتا، گڑا ما ہمدا انجن روم، آپریٹر روم ما کار کتا، ایکا فلم بھی چلائینتا بیتا۔ او چوشیں زیادہ مشکلیں کارے نہیں فلم چلائینگ۔ چیا فلم ما تو صرف فٹ کنے، یا برے فلم اسٹارٹ بیت تو پدا توری یلس بیت، تو صرف ہما لائٹ ءَ، ہما لائٹ کہ اسکرین ءَ لگگ ءَ، فلم ہمودا دیما روگ ءَ، ترا ہمے لائٹ کالی سنبھالگی بیتا، باقی فلم وت چلتا بیتا۔ ہر یک پروجیکٹ ءَ سمجھو تقریباً 20 منٹ یا 40، ہاں، 20 منٹ بیتا، 20 یا 30 منٹ ءَ یہ کٹتا، پدا دومی چلتا بیتا۔ اے ما اے سینما ءَ کہ اتکگاں، نی منا معلوم بیتا کہ ہمے سینما ہمے مالک ءِ یا ہما ٹھیکیدار ءِ سیٹھ ءِ بیتا۔ اے سینما ایشی ءَ چہ پیسر ایشاں یک ماہیگ ءِ بکارے بیتا۔ تو آمد ایشانی کرا استیں بکارا کارا بیتا۔ ہمے کہ سینما ءِ کہ کار شروع بیتا، گڑا آمد ایشاں آرتا بیتا سینما ءَ۔ چوکیدار سمجھو ہما رکھوالی، ہما بلاک، سیمنٹ، دار کہ ادا ایراں آمد پرماتے کہ تو ہمدا نی استیں ایشانی چوکیداری بکن۔ گڑا احمد چوکیدار بیتا، دانکہ سلیم استیں، احمد گپ کن، بلے ہمے ٹائما کہ مانی سلیم ءَ بے، نی پدا احمد مئے گوما ہمے گپاں جنگے کہ ادا استیں، ما پدا ایشانی چوکیداری کتا، چوکیداری ءَ چہ سلیم مکمل بی، چالو بی، آپریٹر پہ استیں، آپریٹر شاگرد دو کراچی ءَ بیتگاں۔ عیسیٰ جعفر ءَ گوشی منا پدا استیں سک دوست داشتا، احمد ءَ ہمے گپ جتگاں کہ منا عیسیٰ جعفر ءَ سک دوست داشتا۔ عیسیٰ جعفر ءَ منا گوشتا تو چوکیداری نی مکن، تو بیا برزا، ہمودا آپریٹر روم ءَ تو استیں بیا۔ من کہ اودا شتگاں گوشی، اودا منا ہمے استاد ءَ دیستا گوشی، منا گلینتگی، منا گوشتگی تئیگی کارے نہ، تو ادا چہ درا برو۔ گڑا عیسیٰ جعفر جو کہ سیٹھ بیتا گوشی، سیٹھ ءَ گڑا گوشتا کہ اے بلے ہمیدا بی شمارا آپ ادا کارے کن گوشی، انا، ایشی ءَ صرف روپگ ءَ بزیر، خالی بس انج روم ءِ توکا ہمیدا پروجیکٹر روم ءِ، ایشی ءَ خالی تو روپ، مارا آپ بدے، باقی پروجیکٹراں اور فلماں دست مجاں تو، تئیگی کارے نہ، تو شاں دست مجاں۔ گڑا گوشی منی، منا نئیشتگے نزدیکا، احمد گپ کنتے، منا نئیشتگے۔ منی کار صرف ہمے بیتا، من شاں آپ داتا، ادا روپتا۔ ہمے نمونے ءَ گڑا اے سے آپریٹر ءَ یک شپے گوشی، منی کمو کمو گوشی سلیم ءَ منا پدا عیسیٰ جعفر ہستیں، منا سک چونکہ دوست بیتا۔ گڑا استاد ءَ گوشتگی تو ایشا کمو کمو کار بی سوج دے، تاکہ یک روچے بی تئی کارا کئیت۔ گڑا ہمیدا اشی مانی فلم، انچو پروجیکٹر ءَ فلم بی فٹ کنگے او کمو کمو کار کنگے۔ یک شپے بزاں بیتا یک استاد جند سمجھو نیاتکا سلیم ءَ، وارتگی شراب بریں کوہ نیما شتا کپتا۔ تو سلیم ءَ مردم ءَ پریں کچا کچ رش لگتا۔ فلم چالو بیگ ءِ ٹیم ءَ استاد گاریں۔ استاد گاریں، گڑا سیٹھ عیسیٰ جعفر اتکا منا گوشتگی، بیٹا تو استیں ہمت کن، فلم چالو کن، مرچی نام ءَ بدنام بئے۔ گوشتہ ما ادا اگہ پروجیکٹر ءَ دست بجناں، استاد کہ منا کشی، ترا ہچ نہ کنتیں، ترا ہچ پرواہ بھی نیستیں، من تی پشتاں۔ سیٹھ آئیں منا، سینما مردم ءَ پریں، او استیں استاد جند گاریں، فلم ٹیم، شو ٹیم بھی گوستا، 10، 15، 20 منٹ، نیم گھنٹہ گوستا، مردم دو استیں انتظار کنگا۔ تو استیں شروع کن۔ گوشی گڑا ما بسم اللہ کتا، اللہ نام گتا، فلم چالو کتا، اسٹارٹ کتا، فلم صحیح الگا بیتا، صحیح الگا بیتا۔ یک مکبرے رو گوشی، استادا گوشی کہ ترا چو معلوم ہے، تاج محل سینما چلگئیں، تئی یک شاگردے استیں سینما چالو کتا، فلم چلگئیں۔ آ گوشی اتکا ادا منی جنگا گرم گتا، تو پرچا بے منی اجازت استیں پروجیکٹر دست جتگاں او فلم چالو کتا؟ بلے گوشی شاباش عیسیٰ جعفر منی پشتا اوشتاتا، گوشی خبردار ایشی دست جنے، اے من پرماتا فلم چلائینگا، او فلم چلگئیں۔ گوشتی گڑا من فلم ءَ تیگا یل دیاں، منا تی فلم ءِ کارا کار نے، من رواں۔ گوشتی اے تی ہما ماہ، اے ماہ تنکیں کہ تو کار کنگئے، او اے تی دیم ماہ تنکیں، اے تی ٹکٹ ایں، باندا ادا چہ تو تی بستریں بند برو کراچی ءَ، ترا اجازت ہے میں طرفا چہ۔ گڑا چی اے استاد ہستیں رادا تی پدا کراچی ءَ چہ وتی اے عیسیٰ جعفر ءَ، چونکہ کراچی ءَ بھی دو سینما بیتا، گلزار، گلستان، یکے لانڈی ءَ بیتا کہ ملیر ءَ۔ گڑا ایشی ہمودا چہ یک استادے آرتا، ایشی ہما استاد پدے تاج محل سینما ءِ آپریٹر بیتا۔ گڑا عیسیٰ جعفر ءَ گوشتا، ایشی ءَ استیں کار ءِ سک شوق ایں، آمد ءَ ایشی ءَ کار سوج بدے، دیما استیں انچیں ٹیمے بی، گڑا اے پدا مارا کار دا۔ تو ہما استاد ءَ گوشی گڑا من کار فلم ءِ بنائینگ سوج داتا، او آواز اے کار درست من گوشی پدا ہمے استاد ءَ نام ایشی ءَ گپتاں، بلے منی ذہن ءَ استیں آئیگا نیاں۔ تقریباً گڑا ما ہمدا چہ گوشی گڑا کار شروع کتا، نی ما وتی ذہن داتا ہمے سینما ءِ پروجیکٹر روم ءِ فلم بنائینگ ءِ۔ گڑا گوشی ما کار کتا بیتا، تقریباً انی آخری تک بھی استاد احمد ءِ دستا بیتا سینما۔ یک دورے بلے اتکا چہ ما سیٹھ پیرکا بھی گون بیتا، گڑا اے ٹائم احمد سمجھو سینما چہ کٹ بیتا۔ اے سینما کہ بنتا تو اے جاگہ کہ استیں عیسیٰ جعفر ءِ جند ءِ ملکیت بیتا زمین۔ باقی ایشی ءِ جو تعمیرات ءِ کار ءِ جو پیسہ لگتگاں یا سیٹھ بیتا، حاجی کمپنی گوشنتی، ادا ایشی یک بکارے بھی بیتا، ادا نزدیکا مرچی باندا رحمان ءِ کمپنی ہے۔ سیٹھ اکبر بلکہ آئی ایشی نام بیتا۔ تو پیسہ ایشی ءِ بیتگاں اور زمین استیں عیسیٰ جعفر ءِ بیتا، اے دوئینانی مشترکہ طور پر اے تاج محل سینما وجود ءَ اتکا بیتا۔ تو اے ٹائم ءَ استیں عیسیٰ جعفر و اے دوئیں ہور بیتگاں، فلم ءَ چلائینتگ۔ بلے ما کہ ما وتی سر یاد مارا کن، ما کہ فلم چارگا اتکگیں، ما منیجر ءِ واسطہ دیتا، اللہ داد، غلام نبی ءِ پتیں، اے کوبن واڑا نشتہ بیتگاں۔ ما منیجر اے دیتا بیتا کہ اے فلم ءِ منیجر بیتا۔ نی کہ رستیں، اچیا اے بھی ایشی پدا ہما بکار جو ماہیگے بکار ہے، آئیے منیجر بیتا، میتہ بیتا، ادا پدا استیں فلم ءِ ایشی منیجری کتا۔ تقریباً اے فلم ءِ گیشتر مردم ہمے بکارا چہ اتکگاں بیتگاں، اے فلم ءَ کار کتگے، لہتیا کنٹینیو بیتا۔ بھی ہمے بکار والا ایشی مردم بیتگاں، لہتے احمد وڑیں مردم ہم فلم ءِ جند سنبھالتا اور کہ استے منیجر اللہ داد بیتا، اللہ داد انتی نام بیتگی، اللہ داد بیتا۔ پدا رندا اللہ داد مسکتا کہ روتے، گڑا ایشی پدا منیجر بھی ہمیشانی پدا بکارا چہ ہما صدر دین علی بائی کننتی، آ بھی انی وفایت بیتا۔ پدا ہما بیتا منیجر۔ پدا کہ استیں سینما کدی عیسیٰ جعفر ءَ چلائینتا، کدی ہمے سینما، ہمے کوجا جو مالک بیتگی اکبر بلکہ نام بیتگی، ایشان چلائینتا۔ یہ دوئیناں مشترکہ طور پر چلائینتا بیتا۔ آخری ٹائم ءَ تقریباً 78، 80 ءِ دور ءَ گڑا ایشاں وتی دست کشتا، گڑا ٹھیکہ داراں گون بیتا، ٹھیکہ داراں توکا تو ہمے بزاں گنی بیتا، پی آئی ءِ کارا بیتا، گنی ءَ بھی سینما ٹھیکہ ءَ گون بیتا۔ اور اے ٹائم ءَ منیجر عبدالرحیم بیتا، منشی عبدالرحیم کننتی کہ بسانی منشی بیتا، گوادر کراچی ءِ، گوادر تربت ءِ۔ پدا رندا استیں اے سینما منیجر خدابخش ایپی کننتی، انی مرتا، اللہ تعالی خیر، اے بھی عبدالرحیم بھی مرتا، کہ خدابخش ایپی بھی مرتا۔ پدا اے سینما کہ استیں، گڑا ہمے گنی ءَ بھی ٹھیکہ ءَ گون بیتا، گنی پی آئی والا گوشنتی۔ پدا رندا اے سینما کہ استیں، انور نامی یک ٹھیکہ دارے بیتا کراچی ءِ، آئی ءَ گون بیتا۔ پدا رندا اے سینما کہ استیں، انور نامی یک ٹھیکہ دارے بیتا کراچی ءِ، آئی ءَ گون بیتا۔ آخری ٹائم ءَ اے سینما پدا پیرک ءِ دستا کپتا، انی پیرک بھی وفات بیتا۔ ماسٹر مہدی منی کلا بیتا، اے استیں پشت ءِ بکنگ ءَ نشتا کہ ہمے ٹکٹ ءِ قیمت 5 روپے بیتا، صوفہ والا سیٹ بیتگاں۔ تو اے انچو مردمانی نظراں بیتا کہ ماسٹر مہدی مارا بملی، ما ٹکٹ ءَ گرے۔ ماسٹر مہدی ءِ سمجھو پاد برزا چست بیتاں کہ ما تاج محل سینما ءِ بکنگ کلر کیاں۔ تو دگہ یک بکنگے بیتا، بیچ ءِ سیکنڈ آودا استیں بیتا، یونس ندیم کننتی، مرچی باندا من کلا جیٹی انگت تک مائی دیدگیں۔ باقی ادا یک جمادارے بیتا، آئی نام بیتا کیپٹن سلیمان۔ اے گوشتگ کہ جماداریں سینما ءِ ہبر ہمیشی چلی۔ اور پدا استیں باقی گیٹ کہ بیتا، گیٹاں یکے بیتا صالح، اے بھی کوئیگے بیتا، اے بھی انی دنیا ءَ نہیں۔ دگہ یکے بیتا سول، اے بھی کوئیگے، انگت تک من کلے ہستیں۔ اور دیم ءَ یک گیٹے بیتا، اودا مراد حاصل بیتا، بلے اے یک چوکیدارے بیتا کہ ایشی ءَ سمجھو گاڑی، موٹر سائیکلانی چوکیداری کتا۔ ادا محمد جہانگیر بھی ما دیتا، نشتہ بیتا، ادا دگہ کئیوں مردم نشتہ۔ او انچو اے گیٹ کیپر چینج بھی بیان بیتگاں۔ حیدر عثمان کہ کننتی نبی بخش زیانی پتیں، ایشی ءَ ٹارچ گون بیتا، صرف ایشی ءَ آ ٹائم ہمے جالے جو ٹکٹ بیتگاں، پشت ءِ صوفہ والا نمبر ءِ سرا بیتگاں۔ ایشی ءَ ٹارچ گون بیتا، صرف ہمے مردم نمبر ءِ سرا برتا نادینتگنتی سیٹ ءِ سرا۔ حیدر عثمان ما ہمے چیز ءِ واسطہ دیتا کہ ایشی ءَ خالی مردم ءَ برگ ءَ نادینگ ءَ۔ اور باقی برز ءِ اسٹاف و من ترا تقریباً گوشتاں، یک دگہ چوکیدارے بیتا، جماعت نامی بیتا، آ صرف شپا وپتا سینما ءِ رکھوالی کتگی، اور روچ آئی ءَ پس گون بیتگاں، شپانکی کار کتگی۔ محمود نامی مردمے بیتا کہ محمود شش نکنی کتگی، ایشی ءَ قرآن تلاوت کتا۔ صوبہ عیسیٰ جعفر مقرر کتا کہ ترا قرآن تلاوت کنگی او ہمیں بورڈ کہ ہستیں بیتگاں، پوسٹر جتگاں تے بورڈ ایشی لکھتگاں۔ ہر روچ یا دو روچ سرا فلم تبدیل بیتگاں، یہ پوسٹرانی بورڈانی لکھوک بیتا۔ آ ٹائم بورڈ بیتگاں، توکا پوسٹر جتگے، کشا ہستیں اسپیتیں چون جتگے، گڑا پدا شینزیں ہستیں رنگ سرا۔ آج شب کو تاج محل سینما 8:30 بجے ستارے محمد علی، شبنم، فلانی فلانی وغیرہ وغیرہ، یہ لکھتا بیتگاں۔ تو یہ خالد پدا استیں، خالد ءِ کار بیتا، خالد جمبو گوشتگے، شپا آئی ءَ فلم چلائینتا، روچا پوسٹر زرتگنتی، برتگنتی بازارا۔ اول سرا تو یکے مرک ءِ ہوٹل ءِ دیم ءِ سرا ایشی جتا، پدا دیما شتا محمد عیسیٰ ءِ حجامی دکان ءِ سرا یکے جتگی، پدا یکے دیما شتا انچو دکانانی دیما جتگ، داں گلک سرا سئے چار جاگہ پوسٹر لگتا تو مردماں پوسٹر دیتگاں کہ شپی اے فلم ءَ۔ ہمے نمونہ لیڈیز آں کہ فلم چارگی بیتگ، گڑا اشانی لوگانی توکا پوجیانی اکثر بیتگاں، کار کنوک بیتگاں بلوچ، گڑا اے اشاں اتکا جست، پوسٹر چارتا جست کتا، اے چونیں فلم اے، اردو اے، پنجابی اے؟ او اے فلم توکا کہ استیں بچک ایں، جنک ایں، مارا اشاں لکھ بدے، فلم نام بدے، گڑا اشاں ہمے نمونہ لوگا لیڈیزاں پیدا شتگاں، لیڈیزاں ہمے فلم چارتگاں۔ آ ٹائما ادا انگلش بھی اتکا، او سندھی فلم بھی اتکا، پنجابی بھی اتکا، اردو اتکا، بلے مردم استیں اے نہ سمجھتا، اے چہ فلم زبان کم سمجھتگے، بلے فلم خالی چارتگے۔ او فلم کہ چارتگے روچ بیتا، نی قصہ بیتا، ہر جاگہ ہوٹلانی سرا تو شتا نشتگے یا کارانی سرا شتا نشتگے، گڑا سجیں ہما فلم ءِ شپا کہ چارتگے، گڑا سجیں روچ ہما فلم ءِ اسٹوری کتگے۔ باز مردم ہمے فلمانی سرا باز مردم شریں کار بھی کتا، باز ہر جاگہ خرابی شری و ہر جاگہ بھی۔ ہمے سینما ءِ سرا باز مردم لاپ گتا وارتا، انچے کاجا، آدم کاجائی بیتا، دگہ یک نودوالے بیتا، ایشاں ہمیشانی سرا وجہ اے بھی یک مردم بیتگ، ایشاں شتا ہمے سینما چالو بیتا، ایشانی کار ہمے بیتا، نود کاجا ایشاں با کتا، رند آخری ہمے کاکا اسحاقا بھی با کتا بیتا، دگہ انچیں اسلم کٹے پہ بیتا، مدا نشتا ملائی با کتی۔ نی، اے مطلب اے نہیں کہ اے سینما بنیاد ایر بیتا خرابی وجہ سے۔ سینما مردمانی وتی دل ایں، ہرچی لاتیا شر کن، لاتیا خراب کن۔ او لاتیا نصیحت زرتا ہمے فلم چہ شریں کار کتگی، لاتیا بلکیں مارا یاد بھی یک فلمے لگتا، مات قانون آ فلم نام بیتا، پنجابی، یوسف خان ءَ یک چانکوے دا پادا بستا بیتا، کلپ چانکوے بیتا، پٹی پادا بستا۔ تو ہمے صحبت پدا عواما بھی زرتا بیتا، باز انچیں گنڈا ٹائپ مردم بیتگاں، بھی چانکو ہمے دا بستگاں تے اچانک جنگ جنگ سر چانکو چہ کشتگے۔ ہما ماحول مطابق لاتے چلے تو اے نہیں کہ سجیں فلم انچیں بیتگاں، نصیحت والا فلم بھی بیتا، باز تبلیغی فلم حساب کتاب اتکا۔ یک فلم خدا اور محبت محمد علی ہے، آئی توکا محمد علی ہے بالکل پورے فلم ما دینی تعلیم دا، تبلیغ کنتے۔ دگہ یک فلم ہستیں اقبال یوسف ہے، محمد علی ہے سنگرام۔ اے اخبار آتکا ایشی بارے کہ سندھ توکا کئیوں ہندو ہستیں مسلمان بیتا کلمہ ونتگے، ہمے فلم سنگرام چارتگے، سنگرام چہ متاثر بیتگا، آیا کلمہ ونتا اسلام قبول کتا۔ تو گوشگے مقصد ایش فلم گوشگے خرابی نیمہ تر نہ با، فلم ترا شری نیمہ بھی کا۔ یک فلم میں لگتا بیتا محمد علی فردوس تے، میں یاد ہے فلم میں شاہی محل تقریباً اے فلم میں نام بھی، اے فلم سک رش بیتا، اے سینما سک ایشی رش زورتا۔ تو ہمے رش یہ، ہمے دا کہ بکنگ ہے، ٹکٹ گرا مردم، ہمے آ ٹائم ٹکٹ منی گل قیمت 2 روپیہ 80 آنہ بیتا، ہمے بیچ سیٹانی بیتا۔ ہمے کر رش بیتا، ایشی ہمے دیمے ہمے بکنگ دیوال کپی، کپی یک بچکے عبدالمحبت آئی نام ہے، آئی پاد سرا کپی۔ اے تو تاریخی واقعہ بیتا کہ سینما بکنگ دیوال کپتا، آ بچکے پاد لنگ بیتا، چیزے مدتا لنگ بیتا۔ پدا دگہ کئیوں اچ جنگ جدہ، ما کئیوں رندا اتکگیں سینما جنگ جدہ چشیں کئیوں بیتا۔ پدا 84 دورا آ ٹائم کہ استیں نیوی والا او کوسٹ گارڈ والے اکثر جمعرات اتکگاں سینما فلم چارتگے۔ پشنبے یعنی دن چھٹی بیتا، جمعرات بیتا، اتکگاں سینما فلم چارگا۔ 84 دورا کبھی الوداع نہ کہنا جاوید شیخ شبنم بے یک فلم لگتا۔ تو ایشاں بزاں گیلری ءِ سجیں سیٹ وتی نام ءَ کتگاں، چونکہ اودا پدا بلوچ بھی، گوادر ءِ لوکل مردم بھی اتکگ نشتگاں۔ اے اتکگاں چہ جھڑپ جتا مردمانی گوما، بلوچانی گوما، لوکل مردمانی گوما مڑتگاں کہ شما استیں پادا اے سیٹ مئیگاں۔ آ گوشن ما پاد نہ، اے سیٹ مئیگاں۔ ہمدا چہ اے فلم دو شو چلگا بیتا، پہلا شو کٹتا، دومی شو آنی گیشتر ہمیں نیوی والا اتکگاں۔ تو جنگ بیتا یا جنوکائی بیتا، ہمیں ٹائم ءَ گڑا استیں سینما شو، دومی شو نہ ہلتا۔ اے ٹائم ءَ منیجر عبدالرحیم ءَ گڑا ایشاں چونکو ایشاں چیزے بچک بھی گئے تو بازیں موٹر سائیکل اے یا وتی گاڑی ءَ کتاں شتاں، سینما بند بیت۔ بس صوبہ استیں ما صحیح نہیں، بس صوبہ چو اشکتا کہ منیجر جند گوں مردماں شتاں ہمدا برزا موٹر سائیکل بھی چھڑائینتگاں۔ و مردم بھی چوڑائینتگاں۔ اے بزاں واقعہ ہی بیتا، اے مشہور بیتا اے واقعہ۔ باقی ہما دوراں، آ دوراں چشیں تفریقی گاہے دگہ چی نہ بیتا۔ مردمانی زیادہ تر ہمے خیال بیتا ما فلم ءَ برویں، فلم بچاریں۔ انچیں فلم بیتگاں دا سک چلیتگاں، جیسا کہ انمول بیتا، دلہن ایک رات کی بیتا، جادو بیتا، کبھی الوداع نہ کہنا بیتا، باز انچیں فلم بیتگاں چلیتگاں، بلے انچو استاد احمد ءِ دپا چہ من اشکنگ ءَ چو کہ جادو فلم ءَ ادا رش زرتا کہ یک فلم ءَ پہلا شپ ءَ فل بی، گڑا دومی شپ ءَ مردم نہ بی۔ بلے ادا اشی جادو فلم ہما فلم بیتا کہ پہلا شپ ءَ بھی اشی ہاؤس فل زرتا و دومی شپ بیتا، حالانکہ پنجابی فلم بیتا، ناچ گانا جنگ ءَ چو انچیں فلم دے مردم زیادہ پسند کنا۔ و دومی شپ ءَ اشی فلم پدا فل ہاؤس بیتا، آ ٹائم ءَ بلے فلم یک یک شو ہلتگاں، دو دو شو نہ ہلتا بیتگاں۔ چیا مئے زاماتے بیتا، محمد علی ءِ پرستار بیتا، علی حسن آئی ءِ نام بیتا، مئے زامات بیتا، نی مرتا، اللہ تعالیٰ آئی ءَ جنت نصیب بکن۔ تو منی پتا چونکہ فلم ءِ چارگ ءِ شوق نہ بیتا، زیادہ فلم نہ چارتگی۔ نی اے محمد علی ءِ پرستار بیتا۔ ایشی ءَ پدا استیں محمد علی ءِ ہر شپ ءَ جب فلم ءَ شتا، ایشی ءَ محمد علی ءِ فلم بیتگاں، بزاں شتا، شتا، ما ہم بھی شتگاں۔ تو ما ہمدا چہ محمد علی ءِ فلم گیشتر چارتا۔ او بلے منا اے نہ کہ من اشکے محمد علی ءِ فلم چارتا، من ندیم ءِ، شاہد ءِ، وحید مراد ءِ، غلام محی الدین ءِ، آخری دوراں فیصل، جاوید شیخ، اظہر قاضی، راحت قاضی، من سجینانی فلم چارتا، پاکستانی نہ، اردو نہ، بلکہ پنجابی فلم بھی چارتا، سلطان راہی، مصطفی قریشی، اعجاز، حبیب، عالیہ، نغمہ، فردوس، شبی آرا، مکس پلیٹ چارتا، منا استیں فلم دوست بیتگا، ما نگوشتا اے ما ایشی ہیرو، اے مئے ہیرو ایں، ما ایشی پرستار ایں۔ نہ، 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 اے وڑے سی، ہاں، بلے مئے ٹائم ءَ بلے ہمے مشہور بیتا کہ سدیر ہستیں جنگولے، سدیر سخت جنگ کا، محمد علی جنگ نہ کنتے۔ محمد علی زیادہ فلم توکا گریوی، مارا ہمے سوچ نہ بیتا، ما بس سدیر فلم بھی چارتگاں، ما گوشتا واقعی سدیر جنگوے۔ پدا ما سلطان راہی فلم چارتگ، سلطان راہی بھی جنگ والے۔ ارے رندا کہ ہوش آتکگیں، نا اڑے وقی محمد علی، ندیم، شاہد فلم وت شتراں، وحید مراد اے شریں چیز، شریں حساب کنگے۔ انچیں مردم باز بیتا، مثل شیرک بیتا، یکے کارچی بیتا، آ سدیر ءِ پرستار بیتا۔ ریزگاری آ ٹائم ءَ چی بیتگاں، پنچ پئی، پئیوک، 10 پیسہ، چار نئی۔ انچیں جیسے سدیر ءِ یک جنگے اتکا، فائٹے بیتا، تو آ سدیر ءِ پرستار ہم بھئی پیسہ ریتکا۔ محمد علی ءِ فلم بیتگاں، امام بخش بکش کتگ ءَ۔ محمد علی ءِ پرستارے، مزنیں پرستارے بیتا۔ محمد علی ءِ کہ فلم بیتا، جنگ بیتا یا گانا بیتا، شروع بیتا ریزگاری ریچگ۔ پدا ہما کہ کسانیں گونڈو بیتگاں، دیما نشتہ بیتگاں، آ پدا شتگاں پردہ ءِ سرا انچو پیسہ چنت روکتگ ءَ پیسہ۔ یا گانا محمد علی ءِ اللہ تا گانا ءِ سرا پیسہ ریتکگ۔ دگہ یک فلمے بیتا عشق لیلا، صبیحہ سنتوش ءِ۔ اے ہر وقت اتکا مارا یک کاکے بیتا عیسیٰ حنیف ءِ پتیں۔ عشق لیلا ہمچو شپا لگتا، اے مردا بزاں ہمچو شپا عشق لیلا فلم چارتا۔ او پدا عشق لیلا ہمکا گانے پاکستان ءِ مشہوریں فلمے کہ 14 گانا اے فلم ءَ مانے۔ اکرا ایشی اسٹوری نے، اکرا ہمکرا ایشی گانے، 14 گانا، پورو ہمینچو گانا لگی، ہمینچو گانا سرا ایشی ریزگاری ریتکا، ایشی بزاں ریکارڈ حصہ بیتا۔ انی دنیا ءَ نہ۔ او آ عشق لیلا پاکستان ءِ اولی فلم ہے کہ 14 گانا مان بیتی۔ مئے میتگ ءَ پدا زیادہ تر مردم ندیم ءِ تعریف کنگ ءَ، ندیم ءَ چوش کتا۔ مطلب تقریباً دو سئے سنگت خدا بخش آپاکی آ ندیم ءِ پرستار ہیں، حاجی در محمد ندیم ءِ پرستار ہیں، اللہ بخش ندیم، ندیم ءِ پرستار ہیں۔ پدا من دیما سک ندیم ءِ تعریف کنگ ءَ، ندیم ءَ گیشتر فلم کامیاب بیتگاں، گیشتر ڈائمنڈ جوبلی فلم بیتگاں، محمد علی ءِ فلم، محمد علی ءَ کرے ایوارڈ نہ برتا، محمد علی ءَ ندیم ءَ گیشتر ایوارڈ برتا۔ ہمدا چہ گڑا منی ذہن اسیں خراب بیتا۔ فیصل لو اسٹوری فلم چی نہیں، ابھی نہیں، فلم میں فیصل ہے کہ یار مچارے، اے یار شریں ہیرو، اے ندیم ءِ مقابلہ کاں پدا اے چڑینتگاں۔ ہمے نمونہ فیصل ءِ پدا لو اسٹوری ات، نادانی ات، علادین فلم ات، او فیصل استیں ہما ہیرو ہیں کہ فیصل ءِ تقریباً 10، 9، 10 فلم مسلسل ڈائمنڈ جوبلی، پلاٹن جوبلی، گولڈن جوبلی کامیابی سرا شتا۔ 10 فلم، نو فلم چہ بعد نی پدا فیصل ءِ اسیں چی کپتا۔ اے پہلا ہیرو ہیں پاکستانی۔ ہمے فیصل ءِ فلم ءِ دیما نادانی و جاوید شیخ یک فلمے لگت، کبھی الوداع نہ کہنا۔ نی پدا جاوید شیخ کے یک، نی ما انگا ہی ٹائم فیصلہ منگے۔ تو مچے نی ندیم فلم سمجھو جاوید شیخ کا مل لگے، ندیم پشتا رو گئے، جاوید شیخ دیما آئے گئے۔ ہمے ٹائم نی ما پدا جاوید شیخ پسند کتا، گڑا ما استیں حاجی در محمد چڑینتا، خدا بخش چڑینتا، ہاں، تئی ہیرو نی وقت شو، تئی ہیرو کپ، جاوید شیخ دیما آئے، جاوید شیخ دیما آئے۔ ہمدا چہ گڑا جاوید شیخ مارا پسند بیت۔ یک فلمے لگت جاوید شیخ کہ غریبوں کا بادشاہ، پرویز ملک ہما ہدایت کریں کہ ہرچ فلم ءَ ایشی وتی استیں ندیم زرتا بیتا۔ نی ایشی پیسر ہلچل توکا جاوید شیخ زرتی، پدا زنجیر توکا جاوید شیخ زرتی۔ اے ٹیم ءَ نی ما جاوید شیخ استیں منگیں، بلے مئے دست نہ رسگیں کہ جاوید شیخ چہ نمونہ بہ ملیں، جاوید شیخ پرستاراں چہ نمونہ بہ ملیں۔ پدا 88 ءِ دورہ وہدے کہ ما کراچی ءَ شتیں، گڑا ہمے روچا غریبوں کا بادشاہ فلم لگی، ہمے روچا استیں کراچی ءَ جنگ کلپی میں۔ بمبینو سینما ما شتا، ہمے فلم چارگا ما شتگاں۔ ما یک کسانیں اشتہار ٹکرے دیتا جو اودا کراچی ءَ پرستار استیں، ہما جو پروڈکشن ءَ باں، آ لگائینا۔ اودا استیں عبدالجبار ساگر بلوچ پرانا گلی مار۔ اے لکھتا ہم چرا پرانا گلی مار، ما وت بھی ہمودا۔ گڑا ما چتو ایشی ملاقات نہ کنا۔ خیر، اے روچا مارا نہ ملے، دومی روچا، سیمی روچا انچو ما آخر شو جبار کے دیت، جبار چرا کسانے آ ٹائما، جبار عمر تقریباً 15 سال یا 13 سال دی۔ جبار کا چو مزنے، مارا چہ کستریں، باز کسانے بچکیا، لوگ وانگا ینگا۔ بلے ایشی ہستے ہمیں نمونہ، اے بھی محمد علی پرستارے، ایشی لوگ مردم محمد علی بیتا، ایشی جاوید شیخ پسند کتا نی، نی کہ ما ایشی ملے تگے نی باقاعدہ طور پر نی ما ہمیں پروڈکشن سمجھو شاملیں، نی خط و کتابت مئے بیگیں، جاوید شیخ گوما بیگیں، جبار گوما بیگیں۔ پدا کہ استیں پروڈکشن بنتا، پروڈکشن توکا مارا استیں اور کتگا ساری بیتا، یک پروڈکشن آئی نام بیتا آل پاکستان جاوید شیخ پروڈکشن۔ سجیں پرستار بلوچستان، سندھ، پنجاب اور خیبر پختونخوا سجیں صوبہ استیں مردم آئی توکا اور بیتگا، پٹھان، بلوچ، ہر قسم مردم اور بیتا۔ ہمیں نمونہ 93 کہ استیں جاوید شیخ کراچی آئے گئے، ایشاں یک پروگرام پرستاراں ایر کتا، ایک شام جاوید شیخ کے نام۔ نی جبار منا گوشگیں موقع ہمیشیں تو کائے مرچیگیں روچا باندا بیا، باندا استیں بیگاہی پروگرام ایر بیگیں تو جاوید شیخ گوما تی ملاقات بی۔ چیا ہر وقت جاوید شیخ لاہور ہیں، انی وت کراچی اتکا، گڑا میں یک پروگرام ایر کتا ترا آئی بی۔ گڑا آ ٹائم ءَ گاڑی، روڈ موڈ نیست، 93 دور ہے۔ آ ٹائم ءَ ٹکٹ، پی آئی اے، نی ٹکٹ نہ ملی، ٹکٹ چتو ما شپا شتگیں، اے سیٹھ بھٹو ءِ کہ لوگ ءَ منت گپتیں، ہمارا ٹکٹ دلائن بانداتگیں۔ بھٹو ءَ پدا یامین ءِ سرا فون کتا، ہمے بچک کہتے ہیں، بچک ءَ ٹکٹ بدے۔ تو ہمے یک ٹکٹ من ایشی حسابی سرے داتا، ہمے روچا ما صبح تقریباً 1 بجے، 2 بجے ٹائم ءَ جہاز گوں در اتکیں۔ ما کراچی ءَ 5 بجے رستیں۔ کراچی ءَ چہ ما ہمودا ایئرپورٹ ءَ چہ ٹیکسی کتا، سیدھا صدر پلازہ ہوٹل جو ہمودا ایشانی پروگرام ایر بیتا، ما گڑا ہمودا مغرب ءَ رستاں۔ مغرب ءَ ما رستاں، منا ابھی ہچ گون نیستا، صرف یک جوڑے گود گونا۔ گڑا ہمدا چرا ما توکا پترتیں، ایشاں اسٹیج سجائینتا، ایک شام جاوید شیخ کے نام۔ ہمدا استیں مصطفی قریشی بھی اتکا، جاوید شیخ بھی اتکا، آصف خان بھی اتکا، باقی اخباری نمائندہ بیتگاں تو ہمدا، سمجھو سجیں بچکانی نام گرگ بیتا، ہر بچک اتکا وتی خیالات اظہار کتا، بچکانی تعریف بیتا، بچکاں جاوید شیخ وتی دستا شیلڈ داتا۔ تو نی اب جبار ساگر چونکہ کلب چیئرمین بیتا بلوچ، آئی ءَ پدا منی نام اے نمونہ گپتا، ما شمارا یک انچیں پرستاری نام ءَ گراں، آ کہ استیں مرچیگیں روچ ءَ استیں بذریعہ پی آئی اے او جاوید شیخ ءِ محبت ءِ واسطہ استیں اتکا کراچی ءَ سر بیتا۔ آئی ءِ نام صالح محمد ساجد کہ آ گوادر، صوبہ بلوچستان ءَ چہ مرچیگیں روچ خاص طور پر جاوید شیخ ءِ ملگ ءَ اتکا۔ تو ما اسٹیج ءِ سرا وہدے کہ سر کپتاں، ما جاوید شیخ دی سلام کو، جاوید شیخ ءَ ہر کساں دست ملائیں سی، یقین کنے منا ہما ٹائم ءَ ایشی گلائش کو۔ منا کہ گلائش کتی، ما چارے، اے ہمے مردمے، من ایشی بارے ءَ لکھتا، فلماں دیستا، پردہ سرا دیستا، او فوٹوانی توکا دیستا، اخباراں دیستا، ہر وقت من ایشی بارے ءَ لکھتا، مرچی ما ہمائی دیما اوشتاتگاں۔ بزاں منا اے ٹائم ءَ منا سک خوشی محسوس بیت۔ او گڑا وتی دستاں چہ من یک شیلڈے داتی، ہمے فوٹو بھی انگت تک منی کرا ایر ہیں، محفوظ ہیں۔ پدا اے پروگرام ختم بیت، ایشی چہ بعد پدا تقریباً ہمے سال ءِ آخری ءَ پدا ما حاجی در محمد گوں آئی ءَ بیارتا گپور ءَ ما پدا لاہور ءَ شتگیں۔ لاہور ءَ آئی ءَ پدا ما لوگ ءَ آئی ءَ ملاقات کتا، پدا مارا آئی ءَ اسٹوڈیو ءَ لوٹائینتا، وتی کرا اسٹوڈیو ءَ ما شتگیں، مشکل فلم ءِ ٹائم ءَ شوٹنگ کنگا بیتا۔ ہمے ادا کہ سیٹ لگتا، ہمے سیٹ ءِ سرا مارا برتگی۔ مئے سیٹ دیت یک گار بیگار کیمپ ءَ، اصلاً چکانی اغوا کنگ ءِ موضوع ءِ فلمے بیتا مشکل۔ جاوشی کہ وتی ذاتی فلم بیتا۔ اے توکا جو ہما چائلڈ گونڈو ءِ کارا بیتا، وتی گوار ءِ چک بیتگی و بہروز سبزواری آئی ءِ دامات ءَ مرچی باندا ہمے بچک بھی اصلاً فلم ءِ ہیرو آئیگیں، ڈرامہ ءَ آئیگیں۔ گڑا ما اصلاً سیٹ ءِ سرا شتیں، مارا یک شیلڈے گون ءَ جاوشک ءَ دئیگ ءِ واسطہ۔ ما ہمے شیلڈ جاوشک ءَ پیش کو، فوٹو کش، لہتے بچا کاریں شوٹنگ شروع بئیگیں، لہتے کاریں چیز میز برگ و آرگیں، ما ہمے سجیں چیزاں چارگیں۔ ہمے نمونہ 2 بج بی۔ 2 بج بی گڑا ما گو شیخ صاحب مارا اجازت بدے، ما رہیں۔ گوشی نہیں، تم لوگوں نے روٹی نہیں کھایا، بیٹھو، ابھی کھانا آئیں گے، ساتھ مل کر کھانا کھائیں گے۔ گڑا ما پدا نشتیں، نشتیں یک کنگے ہما مزنیں ہدایت کار محمد جاوید فاضل کہ اردو پنجابی فلم آئی بنائیتا، ندیم دہلیز وغیرہ، فیصلہ جاوید شیخ ندیم ہے۔ ہاں شیخ صاحب کیا کام چل رہا ہے؟ کام ٹھیک ٹھاک چل رہا ہے۔ اے ات سیٹ ءِ سرا پدا ندیم ات، آ ندیم، جاوید شیخ بھائی کیسا چل رہا ہے، شوٹنگ کیسا چل رہا ہے؟ پدا ندیم ڈن ءَ در ات، ما پدا ندیم ءِ گوما فوٹو کش۔ پدا شان ما دیت ڈن ءَ، ما پدا شان ءِ گوما فوٹو کش۔ مدیحہ شاہ ما بیت، بلے مدیحہ شاہ ءِ گوما مارا فوٹو کشگ بزاں لج بیت کہ جنک کہ ما ایشی گوما فوٹو نہ کشیں۔ باقی میں اے ٹائم اسد دیت ہمے کہ دشت ڈرامہ ءِ توکا وہ گوادر اتکگ۔ گڑا اسد ءِ گوما گپ مپ کو، گوشی گڑا ما گوادر ءَ بیتیں، شما مارا گوادر ءَ نہ ملتگ چیا؟ وہ آ ٹائم مارا وقت نہ ملتگ، گڑا ما اش کتا شما کوہ سرا شوٹنگ اتکگ، پہ ہمے تیاب ءِ دپا شوٹنگ اتکگ۔ گڑا ما ہمدا بیتیں داں کہ شپا، داں کہ ما ہمدا بیتیں شوٹنگ چارت۔ گڑا اے شپ ہمینچو کہ شپ بیان ایں، ادا سجیں اداکار آیانا رونق ادا بڑا نہ ایں۔ مارا، ما نی ہمے گو، ما مسافر ایں، ما پدا ہما چی اسٹیشن ءِ جند ءَ ہمودا داشتا، ہمودا کہ ریلوے اسٹیشن ایر کہ ہمودے ہوٹل ءَ ما داشتا۔ و ما، مئے و نیت و خلوص جاوید شیخ ءَ ملاقات بیتا، جاوید شیخ ءَ ملاقات کو، و انگا خرزادگی من ندیم ءَ بھی ملتیں، شان ءَ بھی ملتیں، اسد ءَ بھی ملتیں، جاوید فاضل بھی ملتی، تو مدیحہ شاہ ءَ بھی۔ مگو ما گڑا اجازت جاوید شیخ ءَ گوں ما گت، ایشی بچا باندا پدا کائیتا، مگو اناں ما رہیں۔ گڑا ما اجازت گت، ما استیں اتکیں۔ اتکیں ما وتی ہوٹل ءَ فوٹو موٹو ششتاں، فوٹو دیتاں، گل بیتیں۔ بلے ما پدا استیں 97 ءِ دور ءَ پدا اتکگیں، ہمے ٹائم ءَ کہ جاوید شیخ ءِ فلم چیپ صاحب چالو بی، و جاوید شیخ پدا یک فلمے بنائینگیں، مجھے جینے دو، مجھے جینے دو سیٹ ءِ سرا پدا ما شتگیں ملاقات کتا۔ پدا مارا گوشتگی بنندتا انی نیلی، میڈم نیلی کئیت ایں، نیلی ءِ شوٹنگ استاں۔ ما گوشت اناں ما بس ترا ملتگیں، ما خیال ہمیش ایں بس برو مل فوٹو کش۔ و فوٹو کشتاں و شپ بیت ما گو ما رہیں گڑا۔ اے بزاں لاہور ءَ دو ملاقات بیتگ۔ انی و کراچی ءَ نشتہ، انی تو ہر ٹائم برو ملاقات بی، فون بکن، ما اتکگاں، ترا وت پدا گوشی، ترا ٹائم دا، پلان جاگہ ءَ شوٹنگ بئیگیں یا پلان آفیس ءَ ما نشتگاں یا پلان جاگہ ءَ۔ بس کلی گوادر ءِ نام ءَ اشکن کہ اے سک دیر کاینت و اشاں منی دوستی ہستیں، سال ءِ سرا، 2 سال ءِ سرا کاینت۔ انی ما کلی نام ءَ بگر جاوید شیخ ءِ پرستار بلوچستان ءَ گڑا درستاں چہ پیسر منی نام کئیت۔ جاوید شیخ وت من انچو واقف ایں۔ انی گوستگیں سال ءَ ما شتگیں، سالگرہ ءِ موقع بیتا۔ 9 اکتوبر ءَ یا اکثر سالگرہ منائیناں، ما شتگیں۔ ہمودا مئے کرا بالکل یک اکریں بلائیں ایکٹرے بی بی، آئی ءِ توکا انچو غرور نے، آ بالکل آئی ءَ حالانکہ وقت نیستی، اے ٹائم ءَ باز مصروف ایں، ایندگہ اداکارانی بدولت جاوید شیخ انڈیا ءِ فلماں بھی کار کتگی اور ٹیلی ویژن ءَ بھی کار ایں۔ اور انی بھی عیدا فلمے لگتگی قائد اعظم زندہ باد، یک کامیابیں فلمے۔ آئی ءِ کرا ٹائم نے، بلے پدا بھی آ وتی پرستاراں سے وقت دا۔ نہ تو انیگیں دور ءِ توکا ایکٹر باز است بیتا، باز بیتگ، آیاں وتی پرستاراں سے جست بھی نہ کتا، فون کتا، فون نہ گتگ انت۔ اور پرستارانی ملگا شتگاں، نہ ملتگ۔ انی آخری ٹائم یعنی کہ آیاں کار نیست نا، نہ لوگاں نشتگاں پارکاں، نی آ وتی پرستاراں ملاں۔ آ ٹائم ءَ وتی پرستاراں کس نہ ملتا۔ اے استیں ریت سسٹم جاوید شیخ ءَ شروع کتا۔ جاوید شیخ ءَ تو ہر انٹرویو توکا جست بکن، شی من وت محمد علی ءِ پرستار بیتگاں۔ من زاناں کہ پرستار چہ نمونہ رواں وتی ہیرو ءِ ملگا۔ ما انچو وار بیتگاں، مطلب منی پرستار، منی پشتا بھی ہمیں نمونہ وار کہ ہمیں واسطہ وتی پرستار۔ صحیح ہلتا، صحیح چلتا، چیا اے آخری کے ٹائم بیتگا نا تاج محل 95، 96، 98، 2000، اے ٹائم استیں، اے جے ٹی جو بنتا نا، جے ٹی ءَ بنگالی، سندھی، پنجابی باز مسافر بیتا۔ اور اے مسافراں فلم سک چارتا، سک۔ ہر پہلا شو بچا ہمیں مسافراں، ایشاں فلم چارتا اور ڈائریکٹ شتگاں جے ٹی ءَ۔ اور اے ٹائم ءَ، آخری ٹائم ءَ یونس استیں، ڈاکٹر یونس، اے ٹائم ءَ منیجر اور سیٹھ ہمائی جند بیتا، سلیم ءَ ہلائینگا بیتا۔ اور ہر فلم نوکیں اتکا، دو روچ سرا دو شو بیتا۔ بلے فلم چلتگاں بھی اے واسطہ کہ مسافر اے ٹائم ءَ سک، بلکہ شہر ءِ مردماں اے ٹائم ءَ کم فلم چارتا، مسافرانی وجہ چہ اے ٹائم ءَ تاج محل سک چلتا۔ بلے منی نظراں زوال کو واچے کہتے ہیں، اے ڈش و استیں کیبل، اے ٹی وی کہ در اتکا، ہر ہوٹل، ہر گلی استیں ٹیلی ویژن لگت، گڑا استیں اے سینما ءِ زوال ہمدا چہ شروع بیت۔ ہم مسافر ہمیشہ یک 5 روپیہ رو نندا چائے وراں یا 10 روپیہ بوتلے وراں، سجہیں روچ ہما فلم کہ یعنی دلے گئے، ہما فلم چارگے۔ تو اے نمونہ سینما کو چلیتے ہیں۔ تقریباً آخری ٹائم ءَ یہ دل آپ کا ہوا، فلم کراچی ءَ سک پسند کتے، گوادر ءَ پدا اے فلم اتکا بیتا، تاج محل ءِ آخری دور بیتگا۔ گوادر ءَ پدا آ سینما نہیں، آ اسکرین نہیں، آ اسکرین، آ ساؤنڈ کہ کراچی ءِ فلم یعنی گوادر ءَ نہیں، تو ادا اے ترے سمجھا بھی نہیں اے فلم۔ باقی ہمیں فلم ءِ وجہ چہ مرچی اگر پاکستان ءِ نام لکھگ بھی گڑا استیں اولی سر 200 روپیہ یہ دل آپ کا ہوا ہے ٹکٹ بیتا۔ و اے فلم ءَ چہ چینج شروع بیتا۔ مرچی باندا ہرچ فلم ءِ چینج ءِ نوکیں طریقہ ءِ، جدید طریقہ ءِ بنگ ءَ ہمے فلم ءِ وجہ بیتا۔ ادا تاج محل ءَ کہ استیں 2006 بھی آخری، اے ٹائم ءَ منی خیال ءَ پیرک بینی دور بیتا۔ مئے سنگتے استیں رحیم بخش رحیم کہ جاؤ چے کہ پرستانی منیجر اے ٹائم ءَ ہمے بیتا۔ آخری ٹائم ءَ جو سمجھو اے سینما نہ چلگے، چلگے وڑا نہیں، ہمے کیبل، ڈش، ہر جگہ ہوٹل، ہمے 2006 ءِ دور ءَ اے تاج محل گڑا بند بھی ہمے آخری ٹائم۔